اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ تساں نا میزبان راجہ عثمان ارشد ایک نویں ویڈیو نال حاضر ہے۔ تے اج موجود ہاں اسلام گڑھ۔ تے اسلام گڑھ ایک شو روم ہے یاسر آٹوز نے نام پر۔ تے اتھا اج موجود ہاں۔ تے موٹر سائیکل وغیرہ نویاں، 70 سی سی بائیک، ہونڈا وغیرہ، باقی وی جیڑیاں نا کوئی موٹر بائیک وغیرہ ہونیاں، ساریاں انہاں کول موجود ہن۔ اسلام گڑھ جناب موجود ہاں انہاں کول۔ تے اس نے اونر ساڑے نال موجود ہن، بیٹھے ہوئے۔ تے باقی انہاں کول سوال جواب کرساں۔ تے باقی تساں کی موٹر سائیکلاں نی جیڑی نا او انہاں دیہاڑی پرائس چلی رہی ہے، تے اس پرائس نال وی آگاہ کرساں۔ بھائی ہور نال ہن ساڑے، اے وی پرائس نے متعلق دسن۔ تے آؤ انہاں کول سوال جواب کرنے آں تے فیر تساں نال ملنے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سب توں پہلے ماڑا بھرا اپنا ناں دسو۔ ماڑا ناں ذیشان۔ ذیشان بھائی، می دسو کیہڑی جا نے رہنے آلے تساں؟ اساں میرپور نے رہنے آلے آں تے اس ٹائم شو روم ہے اساں نا اسلام گڑھ۔ اسلام گڑھ شو روم ہے، ٹھیک ہے، مین بازار ہے۔ تے ذیشان بھائی، می دسو وی کیہڑے کیہڑے موٹر سائیکل تساں کول اس ویلے اویلیبل ہن؟ اساں کول ملٹی موٹر سائیکل ہن، تقریباً ساریاں کمپنیاں موجود ہونیاں نے اساں کول۔ روڈ پرنس ہے، یونائیٹڈ ہے، ہائی سپیڈ ہے، مطلب مختلف موٹر سائیکل اساں کول سیکنڈ ہینڈ وی ہونے نے، اس نے وچ جیڑا نا نویں وی اساں کول ہونے نے سارے تقریباً۔ تے برانچ وغیرہ کیہڑی جگہ ہن؟ اتھے اسلام گڑھ چ اپنی خدمات سر انجام دئی رہے ہو یا باہر وی کوئی سسٹم؟ الحمدللہ ترے برانچاں ہن۔ ایک اساں نی میرپور ہے مین برانچ جیڑی، او تقریباً 10، 12 سال توں پرانی ہے۔ اس توں بعد اے برانچ ہے اساں نی تقریباً 2 سال ہوئی گئے، 2، 2.5 سال اساں کیتا اسلام گڑھ وچ۔ ایک اساں نی برانچ ہے الحمدللہ چکسواری اساں بنائی ہے، ترے برانچاں نے اساں نیاں۔ اچھو تساں جلاں موٹر بائیک دساں، نال بھائی ہوراں کول پچھساں، اس نی کیا کوئی پرائس ہے موٹر بائیکاں نی، کیہڑی کمپنی نا کیا کوئی سسٹم ہے، تے اس توں بعد تساں موٹر بائیک دسنے آں تے ادھر ملنے آں۔ آؤ جلاں تساں دساں بائیک۔ ہاں جی ذیشان بھائی، اے کیہڑی کمپنی نا موٹر سائیکل ہے تے اس نے کیا کوئی فیچر ہن؟ بھیناں بھراواں کی دسو تے اس نی اینڈ پر قیمت وی دسنی ہے۔ روڈ پرنس نا موٹر سائیکل ہے، روڈ پرنس کمپنی نا موٹر سائیکل ہے، ٹھیک ہے، بہت اچھا موٹر سائیکل ہے، ٹھیک ہے، رننگ وی اس نی زیادہ ہے۔ تے اے تساں چیک کرو موٹر سائیکل، اس نا ڈیزائن وی ہے، 2022 ماڈل ہے، ٹھیک ہے، چیک کرو اس نا، 2022 ماڈل، اچھا بائیک ہے، ٹھیک ہے، اس نی قیمت ہے 65,000 روپیہ۔ 65,000 روپیہ۔ جی، 65,000۔ تے جے ایہہ بائیک کوئی قسطاں پر بائی کرے تساں کولوں، تے فیر ذیشان بھائی اس نا کیا؟ قسطاں پر بائی کرے تے تقریباً اساں کی بائیک لبھی جاسی 80,000 روپے نا۔ 80,000 روپے نا۔ جی، 80,000۔ تے باقی اس نی ٹیوننگ وغیرہ کوئی فری ہے، کیا کوئی سہولیات ہے؟ فرسٹ ٹیوننگ ہے نا، او اساں فری دینے آں کس نے۔ ٹھیک ہے، فرسٹ ٹیوننگ فری ہے۔ جی۔ تے اس توں اگے تساں کول کیہڑا موٹر سائیکل ہے؟ کیا آئی جو کدا اے دسو، کیہڑا ہے؟ اے زمکو ہے۔ زمکو۔ ٹھیک ہے، زمکو ہے، وی 2022 ماڈل ہے، نواں ماڈل ہے، ہاں جی، بالکل۔ اے موٹر سائیکل جیڑا ہے، اے وی تساں کی لبسی 65,000 روپے نا۔ 65,000۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ہاں، اے 65,000 روپے۔ اس نے جو کیہڑا موٹر سائیکل تساں سجیسٹ کرنے ہو کہ مطلب اچھا موٹر سائیکل ہے؟ دوئے بائیک اچھے ہیں۔ دوئے چنگے؟ ہاں، دوئے چنگے بائیک ہیں۔ مطلب کوئی نہیں، فرق کونی؟ فرق کونی، اے سارے موٹر سائیکل سیم ہی ہونے ہیں تقریباً۔ ٹھیک ہے۔ لیکن اچھی کمپنی ہے ساری۔ اس نی 22 ماڈل ہے؟ جی، اے وی سارے 22 ماڈل ہے۔ ٹھیک ہے، اس توں اگے آئی جو پتہ ہے یونائیٹڈ نا موٹر سائیکل؟ ہاں، یونائیٹڈ والے نا موٹر سائیکل ہے، اے وی 2022 ماڈل ہے۔ ٹھیک ہے۔ اے وی چیک کرو، مارو کیمرہ۔ کیمرہ مارو، دسو جی۔ یونائیٹڈ۔ دسو اے موٹر سائیکل۔ جی۔ اے وی بہت اچھا بائیک ہے۔ اس نی کیا کوئی پرائس ہے؟ اس نی کوئی چینجنگ کرنے کونی چینجنگ کرنے؟ ہر سال چینجنگ ہونی ہے، اس نی مارکیٹ نی چینجنگ ہونی ہے، اور کوئی وچ فیچر ہے، میٹر وغیرہ ہوئی گیا، اشارے لائٹ وغیرہ ہوئی گئے، چینج کرنے نے۔ چینج کرنے۔ اے 2022 ماڈل ہے جی۔ 22 ماڈل ہے۔ اس توں اگے اے تے دو، چلو، اے یونائیٹڈ نے سانوں دسی چھوڑا، ہونڈا 125 کھلتے آ۔ جی، اے ہونڈا 125۔ ساڑے لوگ بڑا پسند کرنے نے اس چیزے کی۔ تے اے جناب کتنا ماڈل ہے اے؟ اے 2021 ماڈل ہے، اے یوز وچ کھلتے آ اساں کول۔ ٹھیک ہے، بڑی اچھی کنڈیشن وچ ہے۔ دسو جی۔ ٹھیک ہے، چیک کرو۔ دسو۔ اے موٹر سائیکل بالکل صاف کنڈیشن وچ ہے۔ میٹر پر کدا کیمرہ ماری اوڑو۔ میٹر پر، میٹر دسو۔ میٹر جینوئن ہے یا کس طرح؟ نہ، جینوئن ہے، تقریباً 3500، 3000 چلیا موٹر سائیکل۔ ٹھیک ہے۔ اچھی کنڈیشن وچ ہے، اساں نے سامنے ہے، چیک کرو۔ 2021 ماڈل ہے۔ تے اس نی کیا کوئی پرائس ہے، کیا کوئی ڈیمانڈ؟ اساں اس نی ڈیمانڈ کرنے آں 1,35,000 روپیہ۔ 1,35,000؟ جی، ڈیمانڈ۔ نواں مہنگا وا اس ٹائم، اے یوز ہے تھوڑا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، 1,35,000 روپے۔ تے نمبر وغیرہ اس کی لگے ہے، رجسٹریشن ہوئی ہے کوئی؟ رجسٹریشن کوئی نہیں ہوئی وی اس نی۔ ٹھیک ہے۔ اوپن ہے، اوپن ہے جی۔ اوپن ہے، اوپن ہے۔ اے کیا ہے جو سپر پاور؟ سپر پاور نی کیا کوئی پرائس ہے؟ سپر پاور ہے، ہاں، سپر پاور بہت اچھا موٹر سائیکل ہے۔ چیک کرو، اے وی 22 ماڈل موٹر سائیکل ہے۔ تے باقی موٹر سائیکلاں نالوں مطلب اچھا بائیک ہے۔ ٹھیک ہے، اس نی پرائس وی تھوڑی زیادہ ہے۔ اے تساں کی لبسی 70,000 روپے نا۔ 70,000 روپے؟ جی، 5,000 روپیہ کیاں مہنگا؟ اس نے تساں کی پتہ ہونا چاہیے نا کہ اس نے کیا کوئی چیز چنگی ہے جیڑی اس نے پرائس ہائی ہے۔ اس نے فیچر چنگے نے، تکو اس نی ٹینکی، نواں مارکا، ٹھیک ہے، اس تو بعد اشارے اس نے۔ جی، جی۔ ٹھیک ہے، مطلب کہ بائیک اس نا جیڑا سپیئر پارٹ ہے نا، وہ چنگا، تھوڑا ہیوی سپیئر پارٹ لگے ہے، اس وجہ تو یہ تھوڑا ٹھیک ہے۔ مطلب یہ کتنا ٹائم لگاتار چلی سکنی ہے بغیر کوئی کم وغیرہ کرائے اس نا، مطلب جی ٹیوننگ؟ تقریباً سال ہی کے آرام نال، آرام سکون نال، اساں خالی اس نا آئل چینج کراؤ، ٹیوننگ وغیرہ ٹائم نال چیک کرو، ٹھیک ہے، ٹیوننگ کراؤ۔ پہلی ٹیوننگ اس نی وی تساں کراسو؟ جی بالکل، پہلی ٹیوننگ فری کرائی کے دیساں۔ ٹھیک ہے، پہلی ٹیوننگ فری ہے۔ باقی ادھر وی زمکو کھلتے ہوئے۔ یہ وی زمکو کھلتے نے، اگے ہائی سپیڈ ہے۔ ہائی سپیڈ نی دسو، اس نی بڑی ڈیمانڈ ہے، ہائی سپیڈ نا بڑا پاکستان وچ ناں، اس نا تھوڑا دسیو۔ ہائی سپیڈ بائیک ہے، ٹھیک ہے، یہ وی تھوڑا مہنگا ہے۔ جی، ٹھیک ہے، یہ وی تساں کی یہ وی لبسی 70,000 روپے نا۔ 70,000 روپے۔ ٹھیک ہے، یہ بائیک چیک کرو تساں، ماشاءاللہ، یہ ساری جتنی وی کوالٹیاں ہیں نا، انہاں نالوں یہ بائیک اچھا ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، 70,000 روپے لبسی۔ انجن ہارس پاور اس نی کیا ہے؟ اس نی 70 سی سی ہے۔ 70 سی سی ہے۔ تے باقی اس نا کیا کوئی سسٹم ہے؟ بائیک اچھا، مطلب ساڑے اتھے جسٹیفائی کرنا، مطلب ساڑے اتھے پتہ، چڑھائیاں، باقی علاقہ ساڑا جڑا نا بڑا۔ اے انشاءاللہ اے بائیک بہت اچھا وا، اس نے وچ تساں ترے سواریاں بھالی گیا وی نا، مطلب اس نا جڑا بور ہونا ہے نا، اسے 78 نا ہونا، اس نا 90 نا ہونا ہے۔ 90 نا۔ ٹھیک ہے، چھکائی وی صحیح کرسی ہے بندے، اس نے پر دو ترے بیسن نا چڑھائیاں چ کھلن نہیں لگا موٹر سائیکل۔ تے ٹھیک ہے۔ جی۔ تے باقی مکی دسو بھئی، ساڑا چینل تکی کوئی بندہ اچھا ہے، کوئی ڈسکاؤنٹ ہوسی نہیں ہونا؟ انشاءاللہ ضرور ہوسی۔ تساں نا اگر چینل نا کوئی آئی کے ناں لیسی تے اسی اساں خصوصی ڈسکاؤنٹ دیساں۔ بہت شکریہ، بہت مہربانی بھائی۔ تے اے جناب بھائی ہوراں اپنے خیالات نا اظہار کیتا، بائیک نیاں جڑیاں اس لے پرائس چلی رہیاں، پلس ٹیکس سارا کچھ، جی۔ او بھائی ہوراں تساں دسیاں۔ تے باقی راجہ عثمان ارشد کی اجازت دیو، فیر کسے اچھی ویڈیو نال، فیر کسے اچھی جا ملساں۔ والسلام۔